علاقے کی اپنی ثقافت ہوتی ہے، اپنا کلچر ہوتا ہے، اور آج ہم بات کرنے جا رہے ہیں سرائیکی کلچر کے حوالے سے، سرائیکی ثقافت کے حوالے سے، جس کی پہچان یہ شاندار اور جاندار لوک رقص ہے، جسے سرائیکی جھومر بھی کہا جاتا ہے۔ یہ کیسے پرفارم کیا جاتا ہے اور اس میں کتنی محنت لگتی ہے، اس کو کتنا انجوائے کیا جاتا ہے، آئیے آپ کو دکھاتے ہیں۔ اے ساݙا سرائیکی کلچر ہے، اساں ہیں کلچر نال ہی کم کریندے ہیں۔ جتھاں ڳئے ہیں، الحمدللہ سوہݨا کم ݙکھا تے آئے ہیں۔ اے کم تھیندی ویندی ہے، ٻہوں ڈھیر کم تھی ڳئی ہے۔ لوک ٻہوں ایندے کول پچھاں ہٹݨ پئے ڳئے ایں رقص کولوں۔ جڳارا کرݨا پوندا ہے، آوݨ ونڄݨ دی دقت تھی ویندی ہے۔ جیڑھے ویلاں آندیاں پئین، اوں ویلے تھکاوٹ کائے نہیں ہوندی، روزی آندی پئی ہووے۔ تے جیڑھے روزی نہ آندی پئی ہووے، تھک ہی ویندے۔ میرا نام شوکت علی ہے۔ میں ملتان دے رہوݨ والا ہاں۔ یہ پنجاب لوک رقص پارٹی ہے میری۔ پہلے میں اپݨے استاد محمد یار عرف بڈو خان نال ہم۔ او اللہ کوں پیارے تھی ڳئے۔ اوں توں بعد ول میں اپݨی پارٹی بݨائی۔ اے سارے بندے ول میرے نال کم کریندن۔ میں بچپن ہی میکوں ایہو شوق ہے بھئی میں اپݨی پارٹی بݨیساں، اپݨا جھمر لوک رقص بݨیساں، رقص وچ کم کریساں۔ ایندے وچ ٻہوں میرا روح لڳدا ہے، دل خوش تھیندا ہے، ٻہوں سارے دل کوں تسلی آندی ہے۔ شادیاں دا سیزن آ ونڄے تاں الحمدللہ روزی بݨ ویندی ہے، تے سیزن نہ آوے تاں ول ناکامی ہوندی ہے، روزی ہوندی کائنی، پریشان ہوندے ہیں۔ چار پنج شادیاں آ ڳئیاں تاں روزی بݨ ڳئی، نہ آئیاں تاں ول اللہ وارث۔ شادیاں نہیں ہونیاں، ول محنت مزدوری کرینے ہیں۔ کئی رکشہ ڈرائیور ہے، کوئی مزدور ہے، کوئی کیویں، کوئی کیویں، اپݨا سرکٹ چلینے ہیں۔ ملتان وچ، لاہور، اسلام آباد، ضلع کونسل، آرٹ کونسل، وݙے وݙے دائریاں دے وچ کم کریندے۔ رات کوں 12 وڄے، 1 وڄے، 2 وڄے، کوئی ایسا کم آندا ہے جیندے وچ ساری سارا رات گزر ویندی ساݙی۔ کم مل تھی ڳیا ٹھیک ہے، نہ ہویا تاں خالی واپس آ ویندے۔ یہ آپ بݨویندے یونیفارم۔ کئی لوک اچھے ہوندے ہن، اچھا رویہ کریندے ہن، کئی لوک ساکوں اچھا نہیں سمجھدے، اچھا رویہ نہیں کریندے ساݙے نال۔